أهلا بكم في حلقة جديدة من بالمصري. Welcome to a new episode of بالمصري and the second in our dialects chats. So last week I chatted with Hind from Baghdad, Iraq, and this week I'm chatting with Ouissal from Algeria. And we had our chat earlier. Ouissal comes from the east of Algeria, and she made it clear that her dialect is different from that of Al-Jazair Al-Asima, Algiers, and also from the west, Wahran. So we had a chat about that. I was very, very nervous going into this because, like I mentioned last week, Algerian and Moroccan and Tunisian are very different, and I consider them to be very difficult. So last week when I said that when Arabic people from different countries come together and talk, they make the conversation work even though they speak very different dialects. The fact is that when it comes to people from the west of the Arab world, that is Morocco, Algeria, and Tunisia, and to a certain extent Libya, when they talk to people from the east of the Arab world, they very kindly tend to simplify their dialects quite a bit. And so they include elements from maybe Syrian, Levantine, maybe Egyptian, maybe some standard Arabic as well, in order to make themselves understood. As it turns out, it went quite well with Ouissal. There may be reasons for that. One thing is that she said, as she said, she's from very close to the Tunisian border, and Tunisian is easier to understand than, for example, Algiers. And as I think Ouissal herself acknowledged, subconsciously, she may be simplifying her her dialect a bit. So obviously, there were still a lot of issues that I felt like, oh, I don't know. But I think it went better. It definitely went better than I was worried it might do. One thing is that Ouissal, her internet connection didn't allow her to turn the video on. So it's just audio, and the audio sometimes is not great. And for this reason, I will use much more captions. Also because there may be some words that are harder to understand. So I will put more captions than I did last week. Okay, let's begin. اوكي مساء الخير يا وصال. مساء النور. مساء النور عسلامة. اهلا بيكي عسلامة. ازيك؟ عايشك. شكرا. لبس انت فين دلوقتي وصال؟ حاليا في الجزائر في مدينة تبسة اقصى شرق الجزائر. على مدينة اسمها ايه المدينة؟ تبسة. تبسة. بداية ممتازة. بداية مشرفة جدا. تبسة هي بالفرنسي تبسة. بالفرنسي تبسة. تكتبيها ازاي بالعربي؟ ت ب س بالشدة ت مربوطة. تبسة سكون على الباء. تبسة ممتاز. تبسة. You got it. ممتاز. أنا أعرف هي تاريخيا كانت مدينة رومانية فسموها ثيبس when they first got here. كانت ثيبس لأنها فكرتهم في ثيبس. بعدين صارت تبس. وبعدين يعني بالتدريج ولدت تبسة. تيبز اللي هي في مصر طيبة. اوكي فيعني الاسمين يقربوا لبعض يعني. هما ما كانوش يعني very creative فده يعني يعيدوا تدوير الاسم عادي. وانا اعرف في الشرق في الجزائر في عنابة. انتوا قريبين من عنابة؟ انا قريبة من عنابة بيناتنا يعني 4 سوايع مشي بالسيارة تقريبا. وأنا درست يعني قريت في عنابة 5 سنوات يعني سنوات الجامعة قبل ما نروح لبريطانيا درست في مدينة عنابة 5 سنين. تمام. هي مدينة ساحلية بس ما هيش مدينة ساحلية. عنابة ساحلية؟ عنابة ساحلية بس لا تبسة مش ساحلية. بس منطقة هضاب عليا أكثر. هضاب. وأنت قلتي لي قبل التسجيل إن أنت لهجتك تشبه التونسية أكثر من أكثر لهجة العاصمة. يعني لأنه تاريخيا يعني لما قسموا الحدود بين الجزائر هي تاريخيا كانت منطقة واحدة فلما تم تقسيم الحدود ما راعوش يعني القوميات أو اللهجات أو قسموا يعني in a very whimsical way فكانت طريقة عشوائية. يعني تلقي الناس التونسيين لهجتهم أقرب للهجة الجزائرية، تلقي ناس جزائريين لهجتهم أقرب للهجة المغربية، أنا لهجتي
قريبة للهجة التونسية حتى في الأكل، يعني نشبه الأكل التونسي في لبسنا، لأنه تاريخيا يعني كنا نفس المنطقة، كنا نفس البلد قبل تقسيم الحدود. يعني مثلا أنا والدي من هنا من تبسة، والدتي من غرب الجزائر من مدينة وهران، لهجة مختلفة تماما، عادات وتقاليد مختلفين تماما. لما نزور جداتي في وهران نحس روحي رحت لبلاد ثانية، يعني بلاد هي أخرى مش نفس البلاد. انا يعني لغايه دلوقتي انا حاسه اني فهماكي كويس، فمش عارفه اذا كان دي لهجتك على طب انت هل انت بتتكلمي على طبيعتك تماما ولا يعني شوف هو أنا أبطأ وداخل عليها شوية كلمة عربية فصحى، بس شويه فصحى. يعني شوية فصحى، بس التيمبو يعني مهبطة، الريتم بتاعي على as slow as possible. البطء حلو كويس، بس ما تغير يعني اتكلمي براحتك لا تماما، يعني ان شاء الله احاول افهم يعني باهي كذا. إن شاء الله. و انا زمان ايام بعد ما خلصت المدرسه رحت الجزائر 6 شهور في الجزائر العاصمه. العاصمة كان زمان زمان يعني، وبصراحة مع إن أنا الفرنساوي عندي متوسط مش قوي قوي، بس كنت بفهم أكتر لما يتكلموا فرنساوي عن لما يتكلموا عربي، أو شوفي، يعني اللهجة. مش ني حابة عايشوكي، بصح بصح معناتها لكن، بصح في منطقتي أنا نقوله بصح معناتها لكن، but قولي تاني. يعني كان بصح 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 كاين جزائريين كي نتلاقاهم، لأن الجزائر كبيرة حاليا، يعني ما شاء الله هي أكبر بلاد في إفريقيا كلها، كاين قوميات وأعراق مختلفة، لغات مختلفة، مش بس لهجة، مش برك لهجات مختلفة. أنا بديت ندي اللهجة المصرية، مش برك لهجات مختلفة، كاين لغات مختلفة. لغات. فيعني حدث لي إنه بالذهن من مرة نتلاقى ناس جزائريين لكن نضطروا إننا نتكلموا بالفرنسية ولا الإنجليزية باش نفهموا بعضنا، لأنه ما كانش يعني لغات مختلفة تقريبا. يعني أنا الناس تاعت لمسان ما نفهمهمش مستحيل، مع انهم ما يتكلموا يعني عاميه جزائريه مش امازيغيه او لغه اخرى، لكن ما نقدرش نفهمهم. تلمسان تلمسان في الغرب. في الغرب، في اقصى الغرب، فبتفضلوا تتكلموا مع بعض فرنساوي عشان تفهموا بعض. فرنسي ولا بالانجليزيه ساعات انجليزي. اسهل لي، ولا ساعات يعني نضطر حتى نستعير كلمات من الفصحى باش نفهمهم الكلمه اللي انا نقولها. مثلا ثاني في الشرق، مثلا في تبسة، اذا تكلمت انا مع راجل نقول له جيتي مشيتي كليتي بالفمنن، فهمتي؟ لكن هما في الجزائر العاصمه في الغرب لا، يستعملوا الماسكولين فورم، يعني ساعات حتى يحسها اهانه اذا نقول له جيتي، يكون هكا ديفنسيف، ما يعجبوش يعني انت لما الحاجه. تحكي مع راجل، اذا تتكلمي لما تتكلمي مع مع راجل راجل تقولي له مشيتي، نقول له على قديه مشيتي، يعني اتوقع تقولي له انت كليت، انت مشيتي. انت مشيتي انت كليتي. انا اعرف لكن هذا هل لما بتتكلمي عن نفسك تقولي مثلا انا نروح ها انا اروح، انا نجي، نروح، نكتب، نقرا، ما تقوليش انا بكتب، تقولي انا نكتب. نكتب، انا نكتب، انا يعني مثلا درك، درك معناتها الان، درك. كاين الف كلمه، كاين تو، كاين توا، معناتها هذوما كل الان، درك درك دوكا، وكاين كلمات اخرى التي انا اجهلها وانا الجزائريه ما نعرفهاش. واو، يعني كلهم مثلا معناهم الآن دلوقتي، نعم مصر نعم دلوقتي. درك انا نحكي معاك، درك أنا ولا نحكي نهضر معك. معاك، ولا انا نهضر معك، درك معناتها أنا انا بتكلم معك، نهضر معك نهضر معك، ممتاز. نتكلم. إزاي تميزي مثلا لو بقول إحنا أو أنا نهضر same؟ نهضر، كاين انا في بس نقول نحن، نحن نحن. كاين مدن اخرى يقولوا احنا، أوكي، إحنا انا نقول نحن نهضر، نحن نهضر، نحكو، أنا نهضر، نحن نحن نهضر. we are talking، نحن نهضروا، انتوما، انتم، انتوما تهضروا، انتوما تهضروا فتحة تهضروا. تهضروا تهضروا. لكن لك مثلا عنابة، عنابة مش بعيد علي، كلمة أخرى راح نعطيك different synonyms، مثلا a lot بالجزائرية، كاين برشا، كاين ياسر،
ياسر معناتها a lot وكاين بزاف. بزاف، انا اعرف بزاف. وياسر مثلا انا استخدم كلمة ياسر اكثر من كلمة ثانية، ياسر. نقول لك ياسر معناتها a lot ولا too much. وبرشا زي في الجزائر، زي في تونس. زي في تونس، في تبسة يقولوا برشا، بس انا ما فهمتش كيف كلمة ياسر هي الطاغية على كلامي. ويعني ثاني انا لهجتي مركبة، خاطر امي من الغرب ووالدي من الشرق، فلهجتي جد نوعا ما مركبة. يعني في تبسة احيانا يقولوا لي لهجتك ماشي تبسية 100%، شوية في شرقي وهران وشوية يقولوا غربي. شوية، في وهران يقولوا لي انت تونسية، يعني مش حتى لهجتك ماشي، يقولوا لي انت تونسية. نسيه. وكاين لغات أخرى تماما، يعني هذه العامية، يعني العربية الجزائرية فيها مئات اللهجات، هذا بلا ما نحكي على اللغات يعني القبائلية والشاوية، اللغات الأمازيغية، هذه لغات ثانية تماما. لغات مختلفة تماما عن العربية يعني. بس هل في في اللهجات اللي هي العربية الجزائرية، هل دخلت فيها كلمات أمازيغية؟ أكيد فيها كلمات أمازيغية، فيها كلمات تركية من الحقبة العثمانية، فيها كلمات إسبانية من وقت اللي كانت إسبانيا في وهران، فيها كلمات يعني عربنا الفرنسية. فرنسية أكيد كتير بسمع لا كتير. مش فرنسية صحيحة، فرنسية معربة، مثلا أيوه فوكشان احنا نقوله فرشيطة فاحنا عربنا الفرنسية. فرشيتا، إيه هي الفرشيتا؟ فورك اللي هي الشوكة، زي احنا بنقول مكتب، الشوكة. شوكة، احنا نقوله فرشيطة. مئات الكلمات يعني فرنسية معربة فرشيتا. وراحت في لهجتنا طريقة عفوية يعني. كاين مناطق مثلا سيرفيات هما يقولوا سربيتا سربيتا، بالباء، وهي أصلها سيرفيات معناتها سربيات. ما... ايه نابكن ولا تاول. لسه ما حكيتليش عن نفسك وصال، انت مقيمة في بريطانيا حاليا؟ مقيمة في، أنا حاليا كنت مقيمة في بريطانيا إلى شهور قليلة، حاليا بين البلدين، يعني حتى عدت نتفادى نجاوب السؤال إني مش فاهمة راح نكمل في الجزائر ولا راح نكمل في بريطانيا، بس حاليا قاعدة نتنقل بين بريطانيا والجزائر، يعني اوكي. أشهر هنا وأشهر في بريطانيا. اوكي، وفين فين في بريطانيا كنتي؟ في دورهام في أب دارم نورث في الشمال. في الشمال، أنا رحت دورهام أول مرة في 2017، بديت نخدم على رسالة الدكتوراه تاعي في جامعة دورم، و it grew on me دورم grew on me، وولت صعيبة إني نغادر نهائيا. يعني إذا قعدت في الجزائر مشتاق لبريطانيا، إذا قعدت في بريطانيا متوحش في الجزائر، قررت إني ما نحملش نفسي عبء الاشتياق وراح نعيش بين البلدين. بين البلدين احسن، احسن حل. انت قلتي اذا قعدت، اذا قعدتي في الجزائر نتوحش بريطانيا، نتوحش نتوحش معناتها بريطانيا، بتوحش توحشني بريطانيا. انا عاده ديما نقول لصديقاتي انه يعني الاقصى والاقصى، يعني التعبير الاقصى والاقصى للاشتياق هو التعبير المغاربي، يعني انه الاشتياق يولي وحش، نقول توحشتك، الوحش احنا الاشتياق نسميه الوحش. فأنا بقول أنا أتوحش مصر، صح كده؟ نتوحش مصر، أنا نتوحش مصر. نتوحش مصر، نتوحش مصر. أنا بقول وحشتني مصر، يعني بقول مصر هي وحشتني. أنت بتقولي أنا نتوحش الجزائر. نتوحش الجزائر، احنا اكتف انتم أكتب. اكتف، انتم تشبهوا يمكن في التعبير للفرنسية، الفرنسيين يقولوا ميمونك. ليجيت مامونك مامونك، كأنها missing from me، بس احنا I miss كذا، I miss. صح. يعني عندي يعني ريفيو إن شاء الله يخرج قريبا بالخريف على أصل كلمة، مثلا أنا راح نهضر ياسر راح نهضر ياسر I will get lost in the conversation، راح نهضر ياسر، بس مثلا على كلمة الشر في الجزائر، يعني زي ما متين قلت لك إحنا الشر، زي ما قلت لك احنا يعني التأثير تاع الحضارات اللي فاتت علينا ما كانش بس في اللغة نفسها، حتى في تأويل اللغة، مثلا كلمة الشر في الجزائر معناتها الشر as evil، ومعناتها الشر as extreme hunger، يعني لما تكوني وصلتي لحالة صعبة من الجوع تقولي قتلني الشر، في العاصمة يقولوا قتلني الشر بالقاف. شر. بس يعني أنا لما درت بحث لقيت إنه كانت فعلا فترة مجاعة تحت الاستعمار الفرنسي في الجزائر، ولأنه كان يعني المجاعة جت سبب الشر الاستعماري،
فأصبحت كلمة الشر معناتها أيضا الجوع أو النجاة. حتى في ليبيا يعني كاين كتاب شهر ياسر اسمه كولونيال شر، ولقيت انه فعلا حتى هما عانوا يعني من هذا الشر الاستعماري، حتى تم تأويل الشر ايضا يتم تأويله كالمجاعة ولا كالظلم ولا ك جينوسايد، يعني ضد كلمة الشر اكثر من the simple meaning of evil. ايفل. فهي فبقى الشر يعني كل التبعيات، كل الحاجات بالضبط. اللي سببها الاستعمار نتج ولكن عنها. يعني 30 سنة من عمري وأنا نقول قتلني الشر بلا ما أفكر، حتى مؤخرا فكرت عليه نقول قتلني الشر، منين جبت أصل كلمة الشر معناتها جوع. ايه موضوع الدكتوراه بتاعك اللي شغال عليه؟ أنا شغالة على الإرهاب كمولود استعماري في الجزائر وفلسطين، في الأدب والسينما الجزائرية والفلسطينية، قوليها تاني. الإرهاب كموروث استعماري. كموروث استعماري. كيف انا بالانجليزيه راح اترجمها لك ترجمه اصدق للعربيه، تجليات الارهاب كموروث استعماري في الادب والسينما الجزائريه والفلسطينيه. أدب وسينما. واو، very interesting. موضوع قاسي، موضوع قاسي موضوع شائك شائك جدا. ولسه relevant، يعني لسه مرتبط بالواقع عندنا. وللأسف يعني في بحثي لقيت إنه راح يبقى relevant for a long time، يعني تبعيات الاستعمار راح تبقى تخلق في موجات عنف مستمرة في المناطق اللي عانت من الصدمات تحت الاستعمار. يعني اللغة جزء منها، حتى اللغة يعني في الجزائر احنا عندنا مشكل كبير في اللغة، مش نعم متصالحين مع اللهجة الجزائرية. يعني عندنا مثلا طبقة خلينا نقول المثقفة ما تستخدمش العامية الجزائرية براحة كبيرة لأسباب عديدة، أولا منها أنه نحن مش الكل نفهم بعضنا حتى داخل الجزائر، أول شيء إيه؟ إنه إيه؟ نحن داخل الجزائر ما نفهموش بعضنا بسهولة لما نستخدم اللهجة الجزائرية. ثانيا إخواننا العرب ما يفهموناش أبدا كي نستخدموا اللهجة دي الجزائرية. غلطتنا إحنا. لا لا، وغلطتنا احنا، يعني احنا ثاني الاعلام تاعنا والسينما تاعنا ما وصلتش بما يكفي لدرجه انها انكم انتم تتعلموها يمكن منها. اصل هي يعني النقطتين مرتبطين ببعض، يعني يمكن ما وصلتش عشان اللغة، او اللغة ما وصلتش عشان ممكن صح الاستعمال. يعني صح لا بس صح، يعني ساعات انا اللهجه الخليجيه تجيني صعيبه مثلا، تجيني اصعب في تركيبها structurally speaking اصعب من اللهجه الجزائريه، بصح بسبب الإعلام والمسلسلات والأغاني يعني عدنا كنا نفهموها مع أنها أصعب شوي من بس اللهجة واضح، الجزائرية. بس يعني الأفلام الجزائرية والتونسية بتوصل للمهرجانات العالمية، يعني واضح إن في أعمال جيدة وممتازة، بس فعلا بصح يبقى مش كل نخبوي شوية، يعني توصل لنخبة معينة لطبقة معينة، مش كل الناس تقدر تشوفها، مش كل الناس تقدر إحنا أكيد تحضرها. لو اتفرجنا عليها في مصر أو في الشرق هيكون لازم يكون في سبتايتل، ترجمة لازم أيه. ترجمة. ما أنا قلت أنا مشرفتي لبنانية تفرجت مرة في فيلم جزائري تفرجته في بيروت، وقالت لي اللي يعجبها الفيلم بصح ما فهمتش الكلام، كنا يعني اتفقنا أني أنا نتفرج الفيلم وأنا نترجم لها، أنا ما فهمتش مع أنه الفيلم جزائري بس أنا لما شفته ما فهمتش. مشكلة، احنا هنفهم ازاي اذا انتوا مش فاهمين؟ إذا نحن مش فاهمين، والمشكلة يعني الأخرى أنه بسبب نرجع لنقطة الاستعمار، النظرة الدونية لكل ما هو محلي احنا كيف نقول لك we internalized it، فولت في داخلنا. احنا تبنينا النظرة الفوقية بتاعت المستعمر يعني. يعني ساعات أنا يعني ده مني وقت يعني نكون واعية بأني راح نستخدم الفرنسية باش نبان مثقفة أكثر، فعدت ما نستخدمهاش، بس لازم نكون دائما واعية بأني عندي tendency أني راح نستخدم الفرنسية باش نبان مثقفة. فهمتي علي؟ عشان الناس تظهر انها مثقفة بتتكلم فرنساوي اكتر من العربي. بركة يعني لازمنا يعني دائما واعيين بهذا الاتجاه لاستخدام الفرنسية، يعني الفرنسية ولات نسبوية أكثر. والمشكلة مثلا عندنا مشكلة أخرى أنه جيل كبير من الجزائريين حرموا من اللغة العربية وحرموا من اللهجة الجزائرية، لأنه الاستعمار حرم استخدام اللغة العربية في المدارس، كانت ممنوعة قانونيا.
يعني ما كانش حتى خيارهم، هما ماذا بيهم يتكلموا عربي وماذا بيهم يتكلموا باللهجة الجزائرية، ما يقدروش انهم ما تعلموهاش وما استخدموهاش. بس دلوقتي ايه الوضع؟ دلوقتي ايه وضع التعليم اللغة العربية في الجزائر؟ مليح، ممتاز ممتاز. مشكلتنا حاليا مع اللهجات، مع اللهجة المحلية، مع العامية الجزائرية، أكثر من مشكلتنا مع اللغة العربية. اللغة العربية. يعني انا لاحظت، اعتقد على ما اذكر، يعني في التلفزيون الجزائري يمكن كتير بيستخدموا فصحى، يعني مش كده ولا؟ حتى في البرامج اللي تكون يعني مش مثلا نشرة إخبارية ولا برنامج عادي مرتاح، يميلوا للفصحى أكثر. صح، يعني إذا حابين نوصلوا لنقطة أن نعود نفهموا بعضنا لازم نعمموا استخدام اللهجات. يعني أنا إذا سمعت لهجة تلمسان أكثر راح يجي نهار ونفهم لهجة تلمسان بسهولة. لكن لأنها الجزائر كبيرة، مثلا أنا عمري ما زرت تلمسان ولا عمري سمعت اللهجة، لا في برنامج في التلفزيون لا في راديو لا في أي حاجة، كيفاش راح نتعلمها؟ مستحيل نتعلمها. الموضوع أنا مش من فترة حطيت على فيسبوك، يعني أنا متمنية الدرجة تكون مكتوبة، لأني فعلا نشوفها اللغة تصلح كي تكون لغة أدبية. يعني كنشوف القصائد بالأهازيج الشعبية، بالقصائد اللي نسمعها في الأغاني، باللغة شاعرية جدا، وباللهجة يعني بمختلف اللهجات الجزائرية. يعني وش الفرق بين المسموع والمكتوب؟ إذا كتبت رواية راح نحبها أكيد وراح تمسني أكثر من أي لغة أخرى بما فيها اللغة العربية، لأنها تشبهني. فهمتي طبعا علي؟ يعني راح نشوف شخصية طبعا. تتكلم عن وجعها ولا عن الحب باللهجة اللي تشبه لهجتي. في النهاية يعني أنا في حياتي اليومية نتعارك، معناتها نتخانق، نتعارك باللهجة الجزائرية تعرف من ونقول ونحب باللهجة الجزائرية ونتغشش، يعني نزعف، يعني I become upset. يعني I get سوري، كلب عندي. معلش حب يضرب بدمي. ايوه، اوه ماي جاد، هقفل. طيب كنت فقلت هسألك، لك يعني انا تفضلي تفضلي. لا كنت هقول لك، كنت هسألك، هل في دلوقتي في مثلا حركة جديدة انه ناس حابة تكتب باللهجات او كده، ولا لسه في تخوف منه؟ كاين فعلا. انا يعني درك هذا في يدي روايه، او الروايه جزائريه مكتوبه 100% بالدارجه، مكتوبة ايه؟ سوري، مكتوبه 100% بالدارجه الجزائريه. والله فيه هي مكتوبة بلهجة وهران، لأنه وهران. الكاتب وهراني اسمها فحلة. فحلة باللهجة الجزائرية كلها معناتها the brave woman، فحلة. أحلى. فيعني مثلا أنا كنت صغيرة إذا رحت شريت من حانوت يعني حتى للدار، يعني حب يشكرني يقول لي بنتي الفحلة، يعني my brave daughter. احنا في مصر ممكن نقول جدعة، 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 exactly هذه هي الكلمة. أحلى. فكتبها السوسيولوجيست، هي بروفيسور اسمه رابح سبع من مدينة وهران. هي أول رواية جزائرية راح نضيف لك صورتها تكتب باللهجة الدارجة 100%. ويعني أنا حاسة الشباب متحمس لاستخدام الدارجة، لأنه الشباب مع أنه يعني جيلي أنا أكثر جيل يتكلم إنجليزية، يعني أكثر جيل إن ومواكب للترانس والآخر صيحات ثقافية وكل، لكن عندنا رجوع يعني ريماركبل، كل شيء تقليدي في الجزائر. وعندنا يعني ممكن هذا أكثر جيل معتز بالتاريخ الجزائري، باللهجات الجزائرية، باللباس التقليدي الجزائري. يعني أصول الحركة تاع الفخر هذا ما درتش بحث بخصوصها، لكن يعني لا اختلاف اي ملحوظ. الحته اللي فاتت دي تاني، معلش سوري. يعني منين نبدأ؟ اللي فهمته منك ان هم اكتر جيل بيتكلم انجليزي، بس في نفس الوقت برضه متمسك بعادات وكده. فعلا متمسك باعتزاز. يعني بكري كان كاين وقت وين يشوفوا مثلا اللباس التقليدي الجزائري وكأنه ما عادش فاشنبل، انه نلبسوا ويسترن دريسز احسن، نتكلموا لغات اجنبيه احسن. لكن الجيل هذا لا، الجيل هذا فخور جدا بكل ما هو تقليدي، كل ما هو يعني جزائري 100%. ويمكن لانه اكثر جيل بعيد عن الاستعمار، يمكن الأجيال اللي راح تجي بعدنا راح تكون متمسكة أكثر مننا نحن بالعادات الجزائرية. انا اعتقد يمكن بعد الاستعمار ممكن بتكون في تكون في حركة وحركة مضادة، وحركة وحركة مضادة، يعني ممكن اللي هو الناس اللي كانوا يعني بيستعروا من العرب، من العروبة،
وبعدين تيجي صح. حركة عكسية عروبة جامدة وبعدين تيجي حركة، فيمكن بتحصل بقى توازن في الآخر إن شاء الله يعني. هو صحيح، هذا هو اللي صار. يعني كانت الناس اللي تفكر تفكير غربي اكثر، كانت الناس اللي تؤمن بالبان عربيزم والوحده العربيه والوطن الاكبر. لكن الجيل هذا اكثر جيل نحسه متزن، انه لا بيكون عرب ولا غرب، احنا جزائريين. هذه هي، احنا حتى يعني معظم الجزائريين ما يقولوش الجزائر، يقولوا الجزائر. زاير. الجزائر، فمعظمهم يعني راضيين بالجزائر كجزائر، بدون الانتماء لا لعرب لا لفرنسا لا للغرب. حلو حلو. وطبعا دلوقتي مع التواصل الاجتماعي وكده، المواقع يعني اكيد الناس بتحب تكتب باللهجة، مثلا لو في تشات او كده صحيح بيكتبوا. صح. يعني انا لاحظت اني انا ويعني كل اصدقائي عدنا نستخدموا الدارجة اكثر، لانه ولت الحروف العربية موجودة في الموبايل فونز اكثر. يعني في السابق كنا نتكلموا بالانجليزي ولا الفرنسي، لانه يعني لما تكتبي بالدارجه بالحروف اللاتينيه مش سهله للقراءه، مزعجه، disruptive to the eye هكا. لكن بالحروف العربيه كلنا عدنا نفضل نتكلموا بالدارجه، مع ان كنا نتكلموا لغه اجنبيه. وزمان اكتر يعني، كان قبل بقى الانترنت وقبل كل حاجة، كان نادر ما بيكون في فرصة ان الواحد يكتب بالعامية، انما دلوقتي يعني بس تعرفي ما فهمتش علاش، يعني مثلا نشفى على خالتي الصغيرة، كانت عندها هواية المراسلة، تراسل يعني بنات من بلدان أخرى ولا بنات جزائريات صديقاتها. يعني أنا كنت مستغرب كيفاش قاعدة تهضري مع صديقتك الجزائرية وتكتبي لها أما بعد بالفصحى. يعني أنا كنت أفكر علاش ما تكتبش عادي كيما قاعدين نهضروا، تكتبها هي مكتوبة نفسها. يا كل شيء كان رسمي اكثر، يمكن صح لانه بركة ما عدناش على نفس القدر من الرسميه في معاملتنا مع بعض، عدنا كاجوال اكثر، فنستخدموا الدارجه بسهوله. انا مبسوطه اني فهماكي، مع ان انا عارفه ان سامعه انك بتقولي كلام ممكن ساعات غريب عليا، بس يعني فاهمه من السياق كل اللي بتقوليه. تعرفي انا خايفه كي نسمع روحي نلقى روحي قاعده نتكلم قاعده نهضر يعني بلهجه مختلفه. خايفة أكيد، يعني زدت لها شوية ملح بالفصحى، شوية فلفل أكحل بالمصرية أكيد. يمكن برضو اكيد في كده وفي كده، بس لا سامعاكي في تقولي زيادة كيفاش يعني ازاي و علاش يعني علاش يعني لماذا؟ ليه. علاش يعني علاش أنا بتكتبي كما كده؟ قلت لك مشرفتي لبنانية، أول مرة قلت لها وش راكي يعني how are you؟ How are you؟ هي فهمتني اني قاعده نقولها وشك فيه حاجه، فهي تقول لي شو بوشي. وش راكي ازيك؟ هنجلها نقولها دلوقتي وش واحنا بنعمل راكي. ايه رأيك ندخل دلوقتي في المصطلحات وفي شوية منهم خلاص عرفتهم دلوقتي، فا I think. طيب ازيك او ازيك؟ في الجزائر العاصمه يقولوا وش راك للراجل، وش راكي للمرأة. وش راك؟ في وهران كيراك، وكيراكي للمرأة كيراكي. كيراك وكيراكي. فهي ال هل لأنه وش معناها ايه او لا واشك واشك. لا؟ وش لوحدها لو قلتي بس وش معناها واش ايه معناها ماذا؟ وات وات. فمش بنقول how are you، بنقول what are you، وش راكي. تقريبا أو what are you like يعني. what are you like, what are you feeling like. يعني تاعي انا اصعب، واشك اصعب حتى من وش راكي ولا كيراكي. واشك كيراكي كيراكي أو كيراك. أوكي أنت قولي وش وكيلي راكي. مثلا يقول لك، وكيلي مثلا يقول لك كيراكي دايره، how are you doing، كيراكي كيراكي دايره دايرة. دايرة دايره يعني عاملة إيه؟ داير يعني عامله عاملة. ازاي عامله ازاي. انا قلت لك انا قعدت ذاكرت من امبارح، قعدت اذاكر مصطلحات بجزائري عشان ما ابقاش ضايعه تماما، ففي حاجات عرفتها. انا داير او انا بعمل اي طب لما هرد اقول انا كويسه او انا كويس لاباس الحمد لله لا لاباس. بس. هذه يعني ترجع مثلا للتاريخ، يعني تاريخ صعيد في الجزائر معناتها هي من كلمة البأس، يعني لا بأس لا بأس. يا لا بأس. لا بأس يعني عربية بس صح نطق. اي يا
إذا قلت وحشتيني إحنا قلناها من شوية، وحشتني، توحشتك، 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 وحشتك توحشتك في الجزائر كلها، توحشت. آه توحشتك. أوكي فين، عايز أقول فين الشنطة، أو الشنطة في مصر بنقول الشنطة يعني الحقيبة. وينو الساك؟ بالفرنسي الساك. ما عندناش وينو الساك؟ وين الساك؟ يعني هو فرنسي بصح الألف ولام التعريف بالعربية، فوينو الساك؟ وين الساك؟ أوكي وينو الساك؟ عايز أقول في عيش يعني is there bread؟ في أوبس كاين خبز، كاين خبز، كاين كاين خبز، كاين خبز. أوكي كاين خبز وما فيش عيش. ما كانش خبز، ما كانش ولا ما ما كانش. كاينش. ممكن تكون كاينه بلاصه في الجزائر يقولوا ما كاينش، ما نعرفهاش، ممكن بصح تكون أوكي موجوده، انا اللي نعرفها ما كانش، ما ما كانش كانش، خبز، ما كانش خبز. ما كانش خبز. أوكي كاين خبز ما كانش خبز. أوكي عايزة أقول الحاجات بتاعتك مش هنا. حوايجك مش هنا، حوايجك. حوايجك أوكي حوايجك مش ماشي هنا. هنا، ماشي هنا، أوكي حوايجك للمرأة حوايجك والراجل. تمام. هتيجي إمتى؟ وقتاش تجي؟ وقتاش تجي؟ تجي وقتاش تجي؟ وقتاش ممكن تجي؟ كاينين بلايص، كاين مناطق يقولوا وقتاه ماشي وقتاش، وقتها أو وقتاش تجي؟ وقتاش تجي. أنت إزاي بتتكلم كده؟ يعني انت هنا في الكونتكست هذا you don't like يعني what they're ممكن saying. ان انا يعني انا غضبانه وواحد بيكلمني بشكل بقول له انت ازاي بتتكلم كده. كاين زوز، كاين يعني اثنين زوز، يعني مين زوز؟ بالمانجا كاين زوز، كاين زوج، كاين جوج، ماشي كاين زوز يعني وش راك تقول؟ يعني I don't like what they're saying، بس عطيته فرصة ثانية لتغييرها، وش راك تقول؟ يعني ما زلت عندك a second chance to change it، ولا كيفاش راك تهضر هكا، ولا كيفاش راك تهضري هكا؟ اوكي هذه قصدي بالطريقة هذه، مش سو وش راك تقول، او وش راك ولا وش راكي تقولي؟ وش راك تقولي وش راك تقول؟ او وكاين كيفاش راك تهضر هكا، ولا كيفاش راكي تهضري هكا؟ كيفاش راك تهدر هكا هكا كده هكا كيفاش راك تهدر هكا. عايز عندي سؤال على الراك والراه، هي معناها يعني I am you are مش كده؟ راك هنا، you are here، راك أوكي. هنا، you أوكي are here. أنا شفتها في حاجة زي مثلا لو عايزة أقول فين المدرسة مثلا تقولي إيه؟ وين ليكول، ولا ليكول وين، ليكول أوكي بال ما حطيتيش راي، ما تقوليش وين راها لكل مثلا. قادرة تقوليها لكن مستبعد، قادرة تقوليها، اوكي قادرة تقولي براها. مثلا في الجزائر العاصمة ما يقولوش ايكول، يقولوا مسيد، يعني قادرين يقولوا وين راه المسيد، وين راه ايه؟ المسيد. نسيت. والله نفس يعني الاستغراب عندي. انا مستغرب، نفس الاستغراب، خاطر ما نستخدمش الكلمه المسيد معناتها ليكول في الجزائر العاصمه، المسيد معناتها السكول، تعرفي المدرسه. جت منين الكلمة دي؟ لأنها مش عربي ولا فرنسية يعني. لا ما نعرفش. أوكي أوكي لأن أنا لما سمعتها في جملة كده قلت طيب ليه نحط راها، يعني ليه نحط it is إذا كان already، يعني ممكن نقول وين الليكول يعني وين المدرسة، وين راها المدرسة، حاسة كأنها كلمة زيادة يعني مش أنا ثاني نحسها جملة يعني متكلفة أكثر من جملة عصية، يعني إنما لو عايزة ممكن أقول يعني مثلا أنا فرحانة مثلا أقول راني فرحانة. راني فرحانة، أنا فرحانة، بدل ما أقول، فبدل الضمير بدل ما أقول أنا هو هي بنقول راني راكي. كأنا قلتي I'm happy، مش I am happy، I'm happy، I'm happy. ففي الجزائر يعني عندكم زي to be في المضارع، يعني احنا في العربي ما بنقولش وكاين مناطق يعني ما نقولوش راني، نقولوا اني فرحانه، أني. مش راني فرحانه، اني فرحانه. أني فرحان. طيب مثلا I am coming، I am coming، كاين اللي يقولوا راني جاي، هنا في بس نقولوا اني جاي، ما نقولوش راني جاي.
بس انت جاي تقول ايه؟ راك جاي. هما يقولوا راك جاي، في تبسة نقولوا اك جاي اك جاي. فوي وي وي دروب ذا فيرست ليتر. لان لما قلتي اني قلت اوكي اني تشبه انا، لان في لهجات مثلا في مصر يقولوا اني بدل انا، بس اك دي ملهاش علاقة بانت، يعني هي بس مجرد راك من غير الرا. اكزاكتلي. فهيك زي اختصار. اختصار. اوكي، جملة يمكن مركبة أكتر. ما بقيناش نتقابل كتير، يعني لم نعد نلتقي كثيرا. هذه فيها ممكن 10 جمل. ما انت عدناش قولي لي، انت ممكن تقوليها ازاي؟ ما عدناش نتلاقوا ياسر، ما عدناش ما عدناش نتلاقى. نتلاقوا نتلاقوا، احنا نتلاقوا صح. ياسر، ما عدناش نتلاقوا ياسر. ياسر، ما لا عدناش ياسر. يا ألف سين راء. exactly. هذه نادرة جدا، يعني ممكن من طاقتي بقلي يقولوها، لأني حتى كي نهضر مع صديقات من الغرب ولا من مناطق أخرى يستغربوا من كلمة ياسر. ياسر، لأنه ممكن يقولوا بزاف أو برشا. بزاف برشا من طاقتي، ثاني بركي تقول برشا من طاقتي فقط. يعني ممكن في مش زي العاصمة يقولوا ما عدناش نتلاقى بزاف. ولا عندنا بزاف ما تلاقيناش، عندنا بزاف ما تشوفناش، ما تشوفنا. يعني ما تشوفناش. أوكي، هي كمان صاحبتي. حتى هي صاحبتي حتى هي صاحبتي. أوكي، ولا هي تاني صاحبتي، هي تاني صاحبتي. هي تاني صاحبتي، على حسب الـ emphasis، يعني على حسب أنا عايزة بمعنى إيه Exactly. كمان. يعني حتى هي صاحبتي أو يعني. أوكي، بحب البنت دي جدا. الطفلة هذه نحبها ياسر، الطفلة هذه الطفلة نحبها، ياسر ولا نحبها ياسر بزاف ولا برشا. أو برشا. أوكي، بس الطفلة يعني بتقوليها حتى لو، بس ممكن بنت تكون مثلا زميلتي أو بنت يعني. الطفلة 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 معناتها a girl regardless Girl. of her age. Girl طفلة، كان يقولوا طفلة مش طفلة، طفلة احنا نقولها بضم الطاء، طفلة. طفلة. طفلة أوكي. we use it حتى لما تكون sister in law, my sister in law. ففي بس نقولوا طفلتي. لا والله، سيستر انتي غريبة جدا. اوكي، امبارح خرجت مع زميلي بالعربية. البارح خرجت مع زميلي في الطوموبيل. لا اوكي، ناخدها حتة حتة. اول حتة شكلها امبارح، تقول امبارح البارح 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 خرجت مع مع زميلي. زميلي بالطوموبيل اللي هي اوتوموبيل، نحينا الاو فصار الطوموبيل طوموبيل. طوموبيل بالطوموبيل. اكزاكتلي. الطوموبيل. وفي أي كلمة تانية ولا هي دي across في الجزائر كلها؟ لا كنا طوموبيل، كان اللي يقولوا كروسة كروسة كاروسا. كروسة كاروسا بالشد على الراء. كروسة كاروسا. يا كروسة معناتها ثاني السيارة. اوكي، كاروسا دي كمان مش فرنسي يمكن، بس لا لا اللغة. عندها أصلا، عندها أصل من اللغة، أنا مش قادرة نحددها. كارو أصل الكلمة كارو في ايوه، اللغة. يعني هي لغة أوروبية بس مش قادرة. يمكن يمكن اللي زي إسبانية كاريج، أو يعني العربية اللي exactly بالحصان. exactly. لأنهم يعني مثلا في الغرب ما زالوا كاينين هذوما العربيات اللي يشوفهم بحصان يقولوا كارو، فعلا يقولوا كارو. لا، احنا عندنا في مصر بقت الكرو بقت حاجة يعني غلبانة جدا، بيكون الحمار وبيجر. ما عادش حتى حصان يا زمان في حمار مش الغرب. حصان. التانية اللي بالحصان بنقول عليها الكاريتا. كاريتا يا كله كاريتا مرتبط زي كله كاريج، هي تاني زي زي كاريج. كاريج. أنا همشي دلوقتي. أنا رايحة درك، أنا رايحة درك ولا تو ولا توا ولا دوكا. اوكي واحدة دلوقتي منهم قلنا ليها كذا كلمة. عندها بنات. انت بتقولي درك، أنا نقول درك، انا رايحة درك. أنا رايحة درك. اوكي، وفي دوك و يا دوكا وتو وتوا
يا كلمة دلوقتي على فكرة، كنا مرة قعدنا على تويتر، قعدنا اتكلمنا على كلمة دلوقتي بكل اللغات، كل اللهجات العربية، يعني أكتر كلمة مختلفة في كل فيها البلاد كلمات. العربية، يعني في هسة وهلأ ودلوقت ودلوقتي يا بصح يعني لأنهم كلهم يشبهوا البعض نوعا ما قادرة تفهميهم، بصح تجي للجزائر تسمعي درك مستحيل راح تفهمي، ما عندهاش علاقة لا بدلوق لا دلوقتي ولا طيب عايز تاكل ايه النهارده؟ مش حابة تأكل اليوم ولا مش حابة تأكل اليوم. هذه كيفاه نقولها انا بلهجتي، لهجه وصال عادي. اكيد كاين مناطق اخرى قادرين يقول لك مش حاب تاكل اليوم ولا مش حابه تاكلي اليوم. امال انت قلتي ايه؟ اقول توكل، مش حاب توكل. توكل، مش حابة توكل اليوم، مش حابه توكلي اليوم. مش حابة توكلي اليوم. اوكي. مش هقدر اخرج بكرة. ما نقدرش نخرج غدوه، ما نقدرش نخرج غدوة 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 تاني يعني ما جاي من الغد غدا زي غدا. غدوة زي غدا. يا مش نقدر نخرج غدوة. لا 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 ما نقدرش ما نقدرش نخرج غدوة. ما نقدرش نخرج ما نقدرش نخرج غدوة. وزي تقولي مع السلامة. قادرة نقول بالسلامة، بسلامة. وقادرة نقول في الأمان اللي هي في الأمان، في في الأمان. في الأمان الأمان. في الأمان. في الأمان. وش قادرة نقول آخر يعني كاين باي باي أكيد باي كلنا باي. قعدنا نقول باي باي أكيد في كل نادرة. اللغات، في كل اللهجات. بس يعني المحترمة أكثر يعني اللي نعرفها بسلامة ولا في الأمان. يعني مثلا عندنا عيد تقولي الإنسان كبير تقولي له باي ولا باي باي، لازم تستخدمي الكلمة الجزائرية اللي كلمة تكون محترمة. محترمة أكثر. تمام. في كم كلمة بس اللي هم المتكررين، ويمكن انت قلتيهم واحنا بنتكلم، بس عشان ايه نوثقهم يعني هنا. زي تقولي يمكن، جايز، بالك بالك بلاك. بلاك. اوكي. وبالك يعني في الجزائر العاصمة عندها استخدام آخر، مثلا يقول لك بالك ولا بالك يحذر فيك يعني بي كيرفول، بالك تطيحي خلي يعني بي بالك، يعني كيرفول احنا من بنقول خلي خلي بالك. بالك. يس بس يمكن او جايز. بلاك بلاك. بالك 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 نشي بالك لا وازاي تقولي nothing يعني ولا حاجة؟ والو والو. والو والو اوكي. والو. يعني انا ما اعرفش حاجة، ما نعرف والو. ما نعرف والو. اوكي. وآخر أنا حاجة، نضحك خاطر كاين أغنية تاع ما كلينا والو ما شفنا والو ما دسنا ما شفنا والو، ما يعني we saw nothing we saw ما nothing، كلينا والو we ate nothing. ما كلينا والو. أوكي. بشكرك جدا يا وصال والله على وقتك. العفو، شكرا نسرين، انا استمتعت وحابه نشوف كل الحلقات لاني صح مهتمه باني نتعلم كل اللهجات العربيه، حابه نشوف يعني اذا كان لهجات تشبه لهجتنا ولا لا. وانا يعني متاكده باللي راح يشوف مئات الجزائريين يقول لك لا لا ما نهضروش كما هكا مشكلتنا. لا انت عملتي ديسكليمر يعني في الاول، قلتي احنا انا من بالضبط تبسة. تبسة تبسة ايه تبسة. بالضبط احنا بنقول كده، ويا لو حد بيقول حاجة مختلفة هو حر. هو حر. exactly. شكرا نسرين يعطيك شكرا الصحة، ليكي، شكرا ليكي، يعطيك الصحة على واستمتعي الجزائر ان بوقتك شاء الله يعيشك في شكرا الجزائر. ان شاء الله. في الامان كلا في ما الامان. Okay, I hope you enjoyed this episode with Ouissal. Many thanks, Ouissal, for giving up your time for this and giving us an idea of the accent or the dialect in the east of Algeria. And if anyone who's watching from another part of the Arab world would like to take part in a future episode, please let me know. And I'll see you in the next episode of Bilmasri. إلى اللقاء في حلقة جديدة من بالمصري.